إذاعة إرنا الدولية صوت أريتري مستقل. راديو إيرنا ناصع دمص إرتراويان شام كحتو إيه كمان إسي نزا حتو زي أخمل سلي مدلخو حزبنا بساعات زي أبينا يدرجة فلوتو حقي يركب مالت نحق كمان إسي صخا أبز جنريشن زولو حزب ولا خملو حزبي إن بعلو تمن إسي ولدو ولاون كابتي أبعدنا زولو حزبي وسيخكا كله مالتي بوجن تقومت ناي منجستي وي رجفت ناي منجست ديكونس بحفشة حزب إرترا أبيناي درجة أب ناي حقي أفلوتو ألو تبل. Thank you. أنا بحفش فريق حزب إرترا لك أخم دخنا خال حزب ناي دخنا خال هاجر أفلوتو حق له. مالت تمهور مهوري نسوق زارب دخل أخي كره ودخل نتحابريتا فلت مالتي حكي أبي إرترا بزح تعاقيتنا يزولو بزعة حقن كمي كم زلون مالتي جن زي حقاو مسرح ويكاني صفوف زي كنا مسرح عب دخنا أبيات مسرح عب وش واحد كهت سرح نقولها بقبو نجارات كنك أسعانس نقوله بسبب سب كهت سرح نقولها زي كنا ويكاني ولا نتصر حقي قال تايب يتفلت دامبر ردو يو زي حقاو مسرح أخير كم زلون أو سلزا وش هاجر زلون بتمكره ولا كواب متحف أو كان نرتي كفلت أنت زي كيلو قال يو أكلنا يتعبرت السب بتمكره ونزي حقاوي أسرارها كم زلون كأو زبالتن زيادة أبقى زخانة أسرارها كله خمس خلون ردوا خوينو مثلني عبدك زلنا خاني قديتا خوين الناس زعبا بزات تشغيلنا سلزلنا هذا ما بقتاوي رديتنا حق ندحزنا نخيد لنا مالتي ككم of course كاب دقة واتيو نقعزونا بدحنة ويكاني دحنته زوحة سولو هاجر زولو سب نالباش بزعبا زقدايات يحسب اتو زبالة اب حدش هاجر اتيو نبروخ جمر زولو سبون بزربا دخفلت أزغيل مالتي كم زكواني خم زكواني بهم اب جن خمزن رياض لنا سب ياكل اندابلن نايتو هنا بفلاي الأولى هاجر استنكف هنا تاتسل ماتي زولو إن تشغل سلز خيد زولو كندتي أقول لونه لعلو لغاني خنزي أجات أم تراخي نادلنا نزني قوام تجبري لنا خندفة بزح سميناراتون خمس تي فلتات I think مس علمو more or less خيدي مثلني من الباش جاهو أقول كلون انبزا فلا يبت تبغسون يتمنى سا نعطي ولده ولا تحتاج زلوا مالتي دا هو تبغسو سلنا قبر زلنا كنت مثلا جمر زلنا سني تصفو يدحن خبلو نتعات جيرا أبز درجة له ولا إله من الاستنتاج يا حافشوا خابت تري نجارندي حجي مليسا خملسا كأي أنا تحطو تبينا نتار استي كن ملسا زي هذا من أسيت تحت إسران حمشان عامت زلو إيرتراوي قالوا خن ود بزي قدس ندحر إيخا كما يتقمتو زب أطاق ما حقي مالت تحقسي هاجرنا مقام حبرت سبن مهنات قدمي هاجرن حبرت سبن مهنات أول كسباتي زهنت حجي أب إيرترا أب إسران حمشان عامت ولا ننبسي وسيخ أب زنبرنا له بزعبا حقي زي يدليكا زي مالت بزعبا فلوتو حقي وي حقي بترخام قانون حقي تختيلكا مغنياتو زلو سيتويشن عندنا نحقي سلا زي دفافا مثلكا نمفلات سلا دي دفافا نعو عينت سئلي حسكا خاتمت ناب كال عدت كيد كلها مس تتطقاق ما حقسي أب إيرترا سئليت أنا حنان أبزي تحت 25 عامت وحد سئلي ولا تلوس وحد يخون زخل اتطقاق مانا قدمي حجي كم تبلو زلخا بزلو زبقس زلو حجي ريفولوشن قال بزح نقرات بزح ردي تسفح له يسبر قسقن اتطقاق ما كينيو كمتي اقدي مزبلكو نحبرت سبن هاجرن مهناتوس أبول كسبات هالتقاقمو السائلة كاتا رديتنا إيرتراويان من إسات أب ولا بتهزبنا ولا أب هزبنا زستنكفو مثلا يؤذي ناي أتقاقما حقي بزو حساب كاب حقن مثلون كحتت بزو حساب بقبون بقبر اللي
ክገብር ይቆሎ ዳርጋ ከም ንቡር ኮይኑ ኣብ ዓድና ማለት እዩ ብሕጊ ከይደ እዚኣ መሰለ እንዲያልካ ኣፍልባኻ ነፊሕካ ትገብራ ነገር የላን በቃ ሰብ ኣለካ ሰብ ተዘይብልካ ካብ ሰልድኻ ተሳልጣ ሰልድተሊካ ማለት እዩ ስለዚ እዚ ኦኬ ኩነታት ኣይፈቀደልና ናብ ውሽጢ ዓዲ ኮይና ነዚ ነገራት እዚ ክንሪኦ ግን ጸልይዎ ኣሎ ነቲ ህዝብና ወላ ነቲ ሕጊ ድጊ ናይ እንዳባ ሕጊ ዝፈልጥ ኩሉ ዝፈልጥ ህዝብና ተንኪፍዎ ኣሎ እዩ ከም ናተይ ርእቶ ማለት እዩ ውልቃዊ ርእቶ እዩ ኣጠቃቅማናስ ከመይ ኣሎ ከም መንእስያት ኣጠቃቅማና ናይ ዝሕግስ ጉብእናን መሰልናን ማለት ግዴታናን መሰልናን ንፈልጦ ኣለና ዶ ሞ ከምታ ምናልባሽ زي ما سخون خليجن كم تا عن تويز تقص خونات هالسلز قد دكايها عب جبان عب جبل ليك جبل كا أتلتي سلزي كم تزبل كيو حقنا يت هجر من الباش كتصنعون يفكر الكاني أنت يزبل زي حق الكان تحتي تكون بترهم تمسك بيت فردق تخيدون كلها جبل الكاز خلت أبغى ناس تقتل كم من الباش تخيد جن نايسب أو مسات حقن تايبل كيد كحتة صنعون هيتقنها بهمية وش نالبا شفت وش تهجر زلوا شعو رؤسود نينو خيد سلزلة مدى أبدا جمتنا بتمثلوا بتي أبت ترخيبو زلوا حقي كختل أتقمو خيل ويكان خدنا جروخ الكميس مسرح مالتي بتزلوا مرة ويكاني بتصنعوا خيد خيل ግን ኣራዳዳ ሕጊ ብክልተ ደረጃ ዕለታዊ ናብራኻ ኣሎ ብኸመይ ሕጊ መርሓካን ንቕይደካን ሓፈሻዊ ፍልጠትካን ኢንተሌክቹዋል ርድኢት ማለት ኣቲኻ ብዛዕባ ጁሪስፕሩደንስ ድዩ ወላ ብዛዕባ ዓንቀፃት ናይ ሕጊ ብዛዕባ ኣብ ሰበሰብ ድዩ ድባሶ ኤኒዌይ ሲቪክ ሎ ኣሎ ክሪሚናል ቶርት ናይ በበይን ዓይነት ሕግታት ኣሎ ማለት እዩ ሕጂ ኣና ቀንዲ ዝደፋኣና ዘሎ እቲ ናይ ሰብኣዊ መሰላትን እቲ ፖለቲካዊ ባይቶ ከመይ ይሰርሕ ፕሬዚደንት ከምንማርሕ ዝኽእል ምርጫ ከመይ ይሰርሕ ኣብዚታት ኢና እዚ ዓይነት ሕጊ ንዓና ነቲ ፖለቲካዊ ኩነታት ናይ ሃገርና ከነተክረሉ ደፊኢልና ዘሎ ብኸመይ ክንድቲ ትሑት ኮይኑ ኣይተሰማዓንን ኣብ ውሽጢ ኣብ ናይ ዕለታዊ ዘሎ ነገራት ግን ብተመክሮን ብርድኢትን ይገሎ ኢኻ ክትፈልጦ ትኽእል እምበር ከድካ ዓይነት ዓንቀፅ እንታይ ትብል ኢልካ ክትሓትት እንታይ ትኽእል ኒኻ ክንደይ ባኒ መዓልቲ ዝግባኣኒ ኸ ሓርጭ መንግስቲ ድዩ ድህቦ ወላ ንግዲ መፅእ ቀረፅ ናይ ወደብ ከመይ ኢኻ ክሰርሕ ትኽእል ከምዛ መሰለ ሕቶታት እንድሕር ኣቕሪብካ እውን ስለ ትቕፃዕ ኣብኡ ክንኣቱ ትኽእል እቲ ከቢድ እውን ኣይኮነን ነቲ በዓል ሞያ እዩ ዝምልከቶ ሽዑ ኣብቲ ንቡር ዝኾነ ኩነታት እንድሕር ክንበፅሕ ክእልና ሬድዮ ኤረና يغني لشام ناب سامسونج تزحلف دس بلن نزيا أبزي أريتو خسفح مالتي كمان سيكاسو ولا اتي ناي حقي اتي ناي لو ديبارتمنت كما ينفحي وجي ابت العلوي تمرت مالتي العلوي كوليج زبالنا إيرترا ما ينفح مالتي سلازي اتي ريتوخا أبزي ماس أبتي سقات نايت حبرت سب أبت طاقما نايت حق بفلاي نايت من سي ولدو رئيتو ناي سامسونج كسمع مدلو أخو سامسونج نابخا يا أنا كو هذا ناي شامبور فليت رئيتو يزلني هناتو انتاي عفري أخلوه تي قال سيزم تقولوا يوم معلو نالبا تحتي تاري تحتنا يفلتنا في مجمر ينبر وامسي بخمئة زخلو تعرتا تجير بلا زخلو تنديفاس تطوق بالكيد وي أكبرتو عليك قالت نالبا بزعون قرب صناعتي قال لي رسنا زنوبركو أقداسي تحتها إذا انت أيك بحافشة إتي ناي حجي أكايدا دهرنا قرب خمسي قرمي حجي سجد زبالاسي كل جزء أتذكرنه هزبناسي زخون بدل جركا زبان حق زنبرسي نبا التغيير مالت دهرنا سنة لازم تعير إكاز لازم سب كابت حقي لا تتزن تفليه ما تجميرو مالتي أما ودعتها إسياسون كم بالله يكون له درجة بتاع مالتي لازم أبزو وان إذا خم إذا لون حد عندنا تخونتها سب نحدا
بديلوكا ناب حق خبكيد دي كونتاكت أتبص كم يقدر نورد خبدة ترخبه كم يقدر أنا بريزيدنت أوفيس تخيل أبز درجة بتحو عشان بايدو تمنسي تعبي ولا دو تغنال أبجيزي هاي السلاسة بحق زتما زقيز نبر أكل أبكم درجة وريد الله مالتي لم حق توتال في أصل هذا أبزوان زبزح نقرينا نسبسب إذا سرعة زي كتبة إرترا يعني هو بوليتيكني سنة باب يعني هو هايمانوت يعني هو إلنا ببحر المتبينا تزخبر نقر زقبر تزلع على عنوة زودوجن أتي حجن سرعة حجن بحق تغييرك ناي مخارج زلو ناي حبرة سب أكايدا ون توتالي مشي سوي أنا ون قرب أبتي تفرج لما كما ترجع مثل تسرح يرئي تقول داينو مالت بزحات من أسيات نبعلو توم داينو بقى أنت أم تقول زلو خسر ردهم كمان بتعني أشجاري عشان كايدو أبتوش حق أتيخا بعن كتسن زبن قلن كتزارب سي تي قلتاي مخانو كمان قرب مبرهي خلوهم سي أزيد شجرهم سام بزحات أباني فهم الله سلازي سي نزانا يصبح نبلاز لنا إرتراسي هاي لنا خنجمر مالتي خطاحتنا خنجمر تبدوه زي جزيفي كوني جن كون لو قديت أخون لو نجار سلزخونة من ألبات حدا جنريشن أي عوض نخل نخون أبتخال أي جنريشن عوض نخل نخون سلزي صراح درو خاب حجي أقو جمر زلو قداي تي challenge جن أزي خبيتي مع هم تزبل كيون أبتي رديت نايت حقي معنا سرعة حق تاي مخن أزي تسبيبي خوين نسمع نبزي حدش من نسي مالت أبزي هذا قرب كوس خانة أوه كتل يويلا هو هي أون كسب زوج بزركة كله ذا سامسونج كبلات أنها أنا بعيني زرع أخو قناع خلوه مالتي أفتزع كله كتبوت زأخلو مالتهم عبرها ما نمسب زي بقوله مسكر زي بقوله حدا بديلوه زمان جيل له صعبني يبلو مسكر يلن كحده خالي أكيد نيلو ولا حد يقول قبل خالي ناب حق تجزأ أن حق أصل الزراوين يصعبه صعيبوه ناب تبتو أنتي قبل يديو من محدار دي زنبرة ويناب بيت فردي دي خير مالتي حجزن تايو تحسب نتحقي تجزأ نيرو مالتي إذا بخمي مهاروتيلك حق تكبر مخانوس لزع بس حلاو ولا افتح الجنب ولا انتخلنا سلزة أمنو دفردم حق خمزولو سلزة أمنو نعو تجزأ تخون خال لبوم فكر مالتي بخم مهاروتيلك خاب جل لما تصير سمع خون تايو بايتو أخيباتات كجبر كله من أسيات ويبصحتات كيد دمس أي حوالا يريتو يهابو كيدهم ناي مسمع مسل نيروم زنتايو تو يورابس مالتي تلمدي لمداوي تسمع بلا خيد كابو بوتات كاتورسو خبايتو خندا سمع خاتورسو مالتي دحنا تنتهم سمز بلا بطعم حدغኛ زخونت كمان تاع نافتي ناتزمص ودب نصنا زمن دمصالنا ودب نعنا يلو براخه زخده تامو تزبزح كفالي زبدلخو انتي كبن سزلو يكون نمبال كيد مالتي مجمريا جيهم ملء تقبلنا جي نو زياد تاعت بالتحقي بان خيد كنت تبلسي اب امنات كيد مالتي نقول زبدلو وافل ازنبرو نيري نستو سنفس كرد حارجن مسولو خط احس اندارا خيد كله فرحونا له مس موداتا سي سرعه حق ملء خط احس كله موداتا زخنا يخينا فحفحيلنا مالتي فحفح انت الكم موداتا ناي منبار حتو يزخون ناي قطات ناي منبال ناي صفد يكونس ناتا الا تاون ابراخا كتنبري خاتخيل أبست خير كها كل نجاري عن وكم وتفلتت أبي كيف كها أبي ناي باي في الكخصم فلتت لا تبتها خير فلتت تبتي خط رايدي كونسي بزعبة حقتها عنكس أنت قليل الكون ديسكاس غير كون كتمرة تنو تكبر مخانق تفلت عليك تغلى لا تحق أي تكبرني حد سوي كذا سبات بزمسلم زخيلو مخانم أنت تردها هونك أي مراتيها سبسي كوفي الكخلة أنت هاري مكاس أنتي دينا يتخصو ويون مثل كانت تزاري مكاس أنتي بدك أقول زول دي تكبر مقاطع على سيل كان عند مسجدين عند تديسكاشن دا قدف كان خير مون دا تبت كي حاجة عند خير
ኣብዚ ግዜ እዚ ብዘይቀል ዓለም ሃጓፍ ኣሎ ኣብ ፍሉጦፍቲ ሕብረተሰብ ሃጓፍ ኣሎ ትንሽ ይወለዶ ናቱ በደል ኣይኮነን እንታይ ወል ክፋል ናቱ ሓላፍነት ስከም እዩ ግን እንታይ እዩ እቲ ዘበኑ ሕማቅ ዘበኑ ዘምፅኣሉ ሃጋፍ ምስ መጠረሉ ከይተመሃረ ግን ሙሉ ብምሉእ ከዓ ከምዚ ተስፋ ዝቆርፀና ኣይኮነን ኣብ ዝኾነ ሕብረተሰብ ኣነ ብገለ ክፋል ኣብ ዘለኹ ዓዲ ኣብ ሕጋ ምትግባር ስርሐይ ስለ ዘራኽብ መዓልታዊ ሕብረተሰብ ኣብ ዝስልጡን ዓለም ትምህርቲ ዘለዎ ዓለም ዝበሃል ዋላ መዓልታዊ ገለ ነገር ደልየ ከምዚኣ እንታይ እዩ ዝፍቀደኒ እንታይ ከማልእ ኣለኒ ይብሉ ኻዮም فرح مسلمسي حقهم زلوا فوق ركيقهم كل كل فلتوا مالتها يكونن أم معلتها أب كيدهم لحتى تلوز خدوا مالتهم كم زين كجبر زلين تايز جبان سبكو كله جبان جير ولا في المعراب بيصير سبكو كونيلو حق خفرس لذر ليه كون بدي يفلتوا يصيرون على حجز زي مفعله نحن نكاو سف مالت أصبح تصفى زغروس جنا يكونن سرعة حق زلوا كستاين تمثلتنا من الوقت كم بزح جزء أو سحب حسبنا زي سلت لز نقوم جزء يكونن حسب كم عبلا اللو مالد مثل سب تفطروس لزخون معبين خال أنتو بونا يكونن أنا بتفطروس تسمع عن خزارب ناي تفطرو مسلي يمهار ناي مزراب مسلي قوة بنلو ስለዚህ ተማሃርካ ጽቡቅ ጌርካ ነትሕግ ስለዚህ ትፈልጦ ጽናሕ መሰልካ ይወሃበካ ዝባሃል ነገር የለን እዚ ማለት ግን ምስ ግዜን ማዕ ፍልጠትና ዳስ እንደሐየለ ብውሕዱ ግን እቲ ከመሰለ ይወሃበን ክትብል ትኾንካ ርድኢት ናይ ሕግ ክህልወካ ኣሎ እንዶ መሰል ከም ዘድልየካ መሰል ከም ዘለካ ክትፈልጥ ኣለካ ብውሕዱ ወሃበን ቅድመ ምባልካስ ከም ክወሃበካ ከም ዘለዎ ጽቡቅ ኣባኹ ሰኸቲ ብዛዕባ ቁዋም ንዛረብ ዘለና ቁዋም እንታይ እዩ ቁዋም ዝቆውም እንታይ እዩ ቃንቶ ያ መጀመርያ ተጠቂስ ነይሩ ቋምሲ ኪዳን ኣሞንጎ ህዝብን ኣሞንጎ መንግስትን እዩ ዝብል ሕጂ ከመሰራርሓ እቲ ዲሞክራሲያዊ መንገዲ ዝቆውም መንግስቲ ኣነ መስሕተት ኣይሕተት በቲ ቋም ክግዛእ ኣለዎ እዚ ግን እኹል ኣይኮነን ኣነ ተዓሚፀን ተለኹ ተዓሚፀ ምዃነይ ክፈልጥ ኣለኒ ተዓሚፀ ክብል ተኾይነሲ ኣይና ተዓሚፁ ኣይና ይኸግብኡ ዝኾነት መንግስቲ ክፈልጥ ኣለኒ ንኣብነት ሃገር እንተተወሪራ ኣብ ዲሞክራሲያዊ መንግስቲ ባይቶና ዘትዩ ንሃገር ምክልኻል ዝኸውን ስጉምቲ ክወስድ ኣዋጅ ከውፅእ ሕጊ ከውፅእ በቲ ሕጊ ተኸኣና ዓድኣ ንሃገርካ ክትቀላ ግዴታካ ኢሉ ከፍረኒ መሰለይ ኣይኮነን ዓሚፅን እንታይ ደኣ ሕጊ መስሪቱ እዚ ግን ኣብ ዲሞክራሲያዊ ሕጊ ብባይቶ ዘትዩ ዝተወሰደ እዩ ንሃገርካ ተወሪራ ንዓዳ 20 ዓመት ከፈል እንተይሉኒ ክልቶ መዘይዲ ሕብረተሰብ መስሉ ንኽሓትት ክፈልጥ ኣለዎ ልዕሊ ኩሉ ቀዳምነት ግን ሕጋዊ ኣዳ ቋሙ ኣካይዳ ከምሰት ኣለዎ ተዛሚዱ ዝኸይድ ግን ንሕና ከነኦ ንኽእል ተስፋ ዘቕርፅ ከም ዘለና ክንምዕብል ከለና ከም ዘለና ግን ማንም ሰብ ክርድኦ ዘለዎ እዩ ምናልባት ድሓር ስፍሕ ዝበለ ክትግለጽ ትኸውን ትኽእል እዛ ጎስጓስ እዚኣ ንበዓላ ዕላማኣ ሓደ ካብቲ ዕላማኣ እዚ ዝሓዘ ምዃኑ በዝጋጣሚ ተሳትፈቱ هذه إذاعة إرنا يغنيلنا يلا ناب سامسونج كملاسي قدم مملاسي تا سامسونج زباله عنتو عاب سغاتيو تا ولا كو تسفاي قرصني تلك زعابي تشالنج خوين زولو نزمن اسي مسي اب بفلاي اب سدت زولو بفلاي اب اوروبا زولو مالتي غاچو زولو انتجريت كما مغبار زخلكلو زولو تأمر ناي حقي ويتي نحقي تجزأنتن نحقي يا تجزأنت ناي حقي زي مصنح بلانا ناي والقيريتو ابا اخوس خلا سامسونج مالت انا بخاي اخملس حجنا خاي حتىكا كم زفلت ايرترا ناصنتا حساب تركب حساب لومي والقملكنت يعبلي لزولو كلنا نفولتو ايزي اتطنقنتايو تتأنقنتاي كخون خل ناي والقملكنت عبلالنتو مسا اسباب بيل اب اخلخات ملسليمتان تتأنقز بحال اتي سغاب حجي تغباراو زي كونه قوام نعدنا وي لعلنا حق زي نغسول مخنيات تتأنقز بلو تتأنق خوين بلو نزي متغبار وي نزي متغبار لعله حنا حقي يعنقصو دي ምናልባት ታብታናይ ቅሚያ ዘው ገብረላው ንዛናይ መንሰያት ኣብ ዝዋን እዚቲ ኣብ ስደት ኣፍልጦ ናይ ሕጊ ዘይምህላዎም ውን ፀገማ ዘጋጥሞም ናይ ኢንተግሬሽን ድበልክዮ ብመሰረቱ እዚ ኣብዚ ዓዲ
ካብ ኤርትራ መፅኡ ሓደ ሰብ ንምንታይ እዩ ኢዱ ሂቡስ ሂቦም ዝብላዕ ምስተ ዝኸፍልዎ እዚኣ ከተረድኦም ከማን ከባድ እያ ተقዋም ከምኣት እዚያ ናይ قوام عزوزነት ናይ قوام ኣገዳስነት ክሳዕ ክንደይ ምዃኑ ይቁርብ ክብርሃ ድትነ ምክንያቱ ሲ ዝኾነ ይኹን ጻዕዳ እንጀሩ ትበልዓሉ ገለሲ ባህ ዝብሎ ዳርጋ ብዙሕ ኣይኮነን ግን ተقዋም ከምኣስለ ትብል ተقዋም መሰል ወዲ ሰብ ክኽበር ክኽእል ኣለዎ ዝኾነ ይኹን ኣብዚ ሃገር ኣብ ዓዱ ንሕርዳእ ተጨኪኑ ዓዱ ንሕርዳእ ተዋሪዱ ስለትብል ባፈተው ክሳግሩ ስለዚ ክሳዕ ክንደይ ኣድላይነት ከም ዘለዋ ተقዋሙ እንተይ ክንረድኦ ብከምዚ መጠን ንፍትኛ ማለት እዩ ኣብታ ካልእትን ኣገዳሲ ሕቶ ብናተይ ርድኢት እንታይ እዩ ዝብል ቅድሚ ሕጂ እውን ኣብቲ ሰሚናራት ንገብሮ ብዙሕ ግዜ ገሊፀ እዚ ብረታዊ ቃልሲ ጎነፃዊ ቃልሲ ኩሉ ግዜ ናቱ ሳዕቤናት ልክዕ ከም ሳይድ ኢፌክት ኣለዎ ኣብ ዝኾነ ትኹን ሃገርሲ እተን ብጎነፃዊ ከምዚ ብቃልሲ ተዋጊአን ናፅነት ናምፅአን ኣብ ዲሞክራሲያዊ መስርሕ ወይ ድማ ኣብ ዲሞክራሲያዊት ሃገር ዝተሰጋገራ በፃብዕ ዝቁፀራ ሃገራት እየን ባህርያዊ ብቅልፅሙ ኣብ ስልጣን ዝደየበሲ ብወለንትንኡ ክገድፈልካ ወይ ድማ ስልጣኑ ገዲፉ ንህዝቢ ክረክብ ጋር ይሕሰብ ነገር እዩ ስለዚ ሲ ንሕና እቲ ኦይፎሪ ስለዝነበረ እቲ ባህታ ስለዝነበረ ናይ ናፅነት ክመፅእ ከሎ ገለ በቃ እቲ ስምዒታት ባዕሉ እውን ክሪቲካል ክትሓስብ እውን ስለዘይብለካ ኣብ ከም ደረጃ ንበፅሕ ዳርጋ ርዱእ እዩ ነይሩ ኣነ ሕጂ ካብቲ ዝገርመኒ ነገር ሲ ከምቲ ዝበልኮ ተقዋም ንምንታይ ጠጠው ኢላ ትገርመኩ እኮ ሸሪፎስ ናቱ ኮሚቴ ቆይማ ነበረት ማለት እዩ ሓንቲ መዓልቲ ክተርፋ ከሎ ምስ ኤርቲቪ እቲ ዝገበሩ ዝበፅሕዎ ደረጃታት ኢንተርቪው ክገብሩ ወይ ተፅህቡ ሓንቲ መዓልቲ ክተርፋ ከሎ እዩ ኢሳያስ just ሓንቲ ዋን ኮል ገይሩ ጠጠው ኣብሎ ኢልዎ ካባይ ኣስታይ ገራ ነው ብሓንቲ ቴሌፎን ማለት እዩ ሕጂ ሲ ስለምንታይ ክሳዕ ክንዱ በፂሑ ንሕሪልካ እሱ እቲ ቃልሲ ንባዕሉ ዘምፅኦ ሳዕቤናት እዩ ሕጂ ንኣብነት ኣብቲ ፖለቲካዊ ኣሰራርሓ ንኣብነት ንሕርኬድና ማለት እዩ ክትግንዘቦ ከሎ ሓጂ ተመሊስካ እስቲ ዳርጋ ከምኡ ንክኸውንስ ርዱእ ነይሩ ምክንያቱ ኢሳያስ ፕሬዚደንት ሃገር ኤርትራ ነይሩ ናይቲ ፈጻሚ ኣካል ኣብ ወንበር ነይሩ ናይቲ ሓጋግ ፈጻሚ ሽማግለ ማለት እዩ ናይቲ ሃገራዊ ኣብ ወንበር ከዓ ነይሩ ሕሰብ እሞ ሕጂ እቲ ሌጅስላቲቭ ኤግዜኪቲቭ ኣብ ኢዱ ነይሩ ማለት እዩ እዚ ሲ ዲክታተር ንክኸውን ተዝቐለለ መንገዲ እዩ ነይሩ ሕጂስ ብዛዕባ ቅዋም ክትዛረብ ከለካ ብድሕሪኡ ጠጠው ኣብሎ ንክብለካ ሲ ወላ ሓንቲ ዕንቅፆ ዝኽእል ነገር የለን ማለት እዩ ካብ መጀመርያ እቲ ጫማ እንዳሓቐቐ እዩ ዝኸይድ ነይሩ ካብ መጀመርያ ክጅምር ከሎ ማለት እዩ ሕጂ ብከምኡ ኮይኑ ርዳእና ኣነ መቸም ምናልባት ኣፍልጦ ዝነበሮ ሰብ ተሳቲፍዎ ነይሩ ተዝኸውን ገለ ክሳዕ ክንዱ ክሳይ ምገበረን ማለት እዩ ጌጋይ ክሳዕ ክንዱ ሲ ሓይሊ እውን ኣይመሃለዎን ግን እቲ ሓይሊ ናይቲ ሰውራ ንህዝቢ ዓብሊሉ ኣብ ስልጣን ኮፍ ንክብል ባህርያዊ ኣብ ኤርትራ ጥራሕ ዘይኮነስ ኣብ ኩለን ሃገራት ዝረኣናዮ ነገር ስለዝኾነ ማለት እዩ ኣብዛ ናይ ሳምሶም ዶ ንእሽተይ ክውስኸላ እወ እታ ናቱ ሕቶ እሞ እታ ጠንቂ ማለት ነቲ ውልቂ ምልክነት ጠንቂ ክኸውን ዝኽእል ነገራት እንዲሁ ክገልፀልና ፀኒሑ ስዕብ ኣቢለ ኣብ ናቱ ኣብታ ናይ ጠንቂ ውልቂ ምልክነት ክትምላልና ኢኻ ዩኤላ ፀኒሕካ ንሳምሶም ግን እንታይ ክብሎም ደለኹ እቲ ልዕልና ሕጊ እውን ኣይተተግበረን ፀኒሑ እቲ ጠንቂ ምልክነት ነጊርካና ኣለኻ ፅቡቅ እውን ገሊፅካዮ ኣለኻ እቲ ናይቲ ሕጊ ዘይምትግባር ማለት ትልዕልና ሕጊ ዘይምትግባር ወይ ትቅዋም ፀዲቁ ከሎስ ኣብ ተግባር ዘይምውዓሉስ እንታይ ክኸውን ይኽእል ነናትና ግምጋም ኣለና እቲ መንግስቲ ዝበሃል ንዓድና ሒዙ ዘለውን ናቱ ምክንያት ክህብ ፀኒሑ እስኻ ከም ሳምሶምስ እንታይ ክኸውን ይኽእል ትጠንቀ ትብል እወ እቲ ጠንቂ ንሱ እንዲ ተኸንቱ ዝገለፅክዎ እቲ ባህርያት ናይ ሰውራ ማለት እዩ ንኣብነት ሕጂ ሲ ኣብ ሰውራ ዝተቃለሉ ሰባት ዝተፈላለዩ ዓይነት እዮም ነይሮም ብፍላይ ነታ ሃገር ናትነት ምስ መፀቲ በቃ ብዘለና ርሂፅና ስሪሕ ናይ ስዋኣትና እንታይ ዝበሃል ኣብ ተግባር ኣብፅሕና ሲ እዛ ሃገር እዚኣ ዲሞክራሲያዊት ጌርና ንህዝቢ ንክንረክቡ ኢና ዝብሉ ሰባት ነይሮም
تحدن كأخ بعد سياسة of course زي أسرع زلخو كتب لني فلاني لهم كم جمرة لا ألون وزصور حسابات نيرهم تتأجم أبتمج أرشتي مالتي نعم أنا زجر من نسيت هاي قوة من تاي 3 عامات وسيدان هون بحطهم ملكت توي مناتوسي أبز جرمن حريناسي كنا تقوان كنا نفوس 3 سموني وسيد له أبجزات عادي مسب 3 سمون وديهم سجى حجي تسرح لا قوة مالتي 7 عامات أخوين دله حجي منالبات إزي مسو زتحس استاي كل وقت اللي تسبع إيش نسو يبسل نيرو منالبات نساتهم نايفيتي كلهم نيرو الخون كم أون تثبيت عين برا من خون هنا تسكب بنشتغل نحر أن الصورة أتي خيا بحنسة هذا عينة باكراوند زلكا تمهارون يركا قال تي حلمتات كحد كسع تمحيل كان قالن أتخاقا ودأتو تحلمتات كون حد إلكا تقمتي خا مالتي جن أنا بناتي رديت مالتي سياسة زي كون وكال سبني رسالة تخون أبتا سلطان كسا حجي خام أخو قوتت مبلنا نيرو مهنياتو بحرية نيتشر نايتي قونتا أزغوني أزبل بخامور ردأني جن توم شعوز تردهم مالتي توم شعوه كابزي عني نيوس خيدي يقولون كابزي عني نيو بك إرترا كمزخم تخون تردوش عاتسي أمكم جن تزورلو أتأقلم كأنت هاي مسيولي كلتا نقر نيرو حدا التهزبي نخمزة عينت أفعالاي وين خمزة عينت سلع على حطه بخمين بزي قونت بخمين ردك أخي عالكا كتفتح تخل أفلوت أين بران تمكر أين بران هزبي ترجع خيدو دي أدمادي خجبر استقبل وصل لهم جيجات تمكر أين بران تا عند تمكر زنبرت بوتات عبيت عدي قال لي كان مش مقالي وساخة تفتينا أي تخال مستفل عليه من قدم مالتي تخالاي كا تسب تي بوليتيكاو حاتو بزح بسول سلا زي نبره انتاي زبط بعلون بزح ردو سلا زي نبره قوام انتاي مهانون نفولتو ازي وحد سلا زنبره نتزنبره غوسباس وين نتزنبره مغلصيتات وسعبو أي كألن ويك أوحد ينيرت تدسعبون نبرة مالتي قلنا خا تم كادرنا سياس وي مأكلاي بيت صحفتون بعصف شتا غوس واسن أنصار تزقبر نبرة من العال تقنتاتن زقبر بزح صعرتات غبر سلازنبرو نتساتهم زوز نبرو درتوهن عينت مسارح تقييم مالتي بتغازيت أطراي قلطيفهم زعبلو نيرب بفلاي كاب سمرا وصي الكاسي دا كله كال سئلناتهم حيزو هاجر شيطوما غلمله زبل ساحيزو انصارهم يعاطيون يرو دارك بملو حزب مالتي حجي قس بقس تغيزي مس بل سب مستردو غلي ابتي خسايز مات زلو ስለዚህ ዘክልተ ጸገማት ኣብቲ ዋነቲ ኣዝየና ሸጋሪ ታይ ዝበሃል ምናልባት ኣብቲ ዋነቲ ህዝቢ ፖለቲካዊ ንቕሓቱ ብሱል ነርቶ ዝኸውን ከምኡውን كمي جرك خمس عينات ستاي كم حزبي كم سراويت ويوم كساي يكون كاس كم حزبي تبدوها تخل من السلكاوين نسلت أنكاون تقالس تخل أفلوتون يروى تزخون تي بعلون تي محبرة كوماديو تي سيفيك سوسايتي قال كتبوا سلا دفرصات سرعة كوري خمسيتات كما ردوس لزنبري يزبل أنا حزب نخطرنا فون أزيو أشجار خوين مالتي إنه أصلا حجي كرتات نبلا لنا بسنكتنا يشعوان لما سأصقم سلازي كاب زيتات دمت خوين ردان خوين سمعنا عين متشم يقني لنا سامسون من سفيح رديتك يقل كم نابخا خملسينا بتا حسيبك تصنحكا تصفى قبرا يرسع خيان كساب حجي كبك عدلنا أخا إنكم إكسباند غيرو زيادة درجة قليل سوى زهدو السخونة بلين جن حنتي نجر على أتي ناتنا بوليتيكال كايدا خبنا وح كتصنح كيد تصنح تطعمت هلا حجي أنا انتهي كل سب كان نفسنا كنعرق لنا أنا لو مزارب على له قوام كتكبر على له خمس كبر على له إذن أي لو يسوي بزاز له درجة فلتات دله واد ورثي كل 25 عمت انتاي ريتا خانيرو انت الكل من الوقت عدمه ونيشتي سلازنا ورك خون خل وي وناي تحساس باي سلازي مثلا يرو خون خل امنت زسعابو صبو غير كامل بمولو مسل كان زي محتاج نيرو زي حنت وغنيا
ጌጋዩ እዚ ላትና ከምንድኦ ዘለና ምስ ነብስና እውን ክትዓርቀሉ ዘለና ነገር ማለት እዩ ተዛዓቤት ነገር ግን ኣበይ ነይሮም ኣበይ ነርካ ትብል ኣጣዕሚ ንነዊሕ ዝኸደት ገና እውን ፅቡቅ ጌራ ደይተሓኸኸት ኣካይድ ኣጠማምታ ኣላ ሕጂ ኢሳያስ ጥራይ ዘይኮነ ብዙሓት እውን ምስ ትገድሊ ዝነበሩ ሰባት ነቲ ኣብቲ ብረታዊ ቃልሲ ዘይ ብቐጥታ ዘይተሳተፈ ሰብ ብኸመይ ይርእይዎ ነይሮም ናብ ናፅነት ኣብ ተስሓን ዓደን ተልካ ትደጋገም ነይራ ዋላ ብጉህዶ እውን ነይሩ ብተግባር ነይሩ ማለት እዩ ዝኾነ ነገር ክትብል ከለኻ ኣበይ ነበርካ ኢኻ ትበሃል ማለት እዩ ኣነ እኮ ብዛዕባ ሓተይ ብዛዕባ እታ ናይ ተፈጥሮ ዓደይ እኮ ርእይቶ ዝብል ኣሎ ከምዚኣ ትኾነት ኮይዳ ሕጂ ዝብል ኣለኹ ካልኣይ ኮንኩን ዝብል ኣለኹ ኣበይ ክነብር ነይሩኒ ታርእይተይ ትኽክል ዳይ ትኽክልና ዳኣምዘና እምበር ክኸውን ሮትና ግን ከምኡ እንዳበለ ንነዊሕ ፀኒሑ ዋላቶም ብዙሓት ካብ ተጋልቲ ህዝባዊ ግንባር እውን ዘርእይዎ ዝነበሩ ኣጠማምታ ነፀብራቕ ማለት እዩ ኣበይ ነበርካ ኢኻ ሕጂ ብተግባር ኣብ ቅድሚ ሜላ ጀሚርካ እውን ህዝባዊ ግንባር ይኹን ብርሑቕ ብንሰምዖ እውን ኣብ ተጋድሎ ሓርነት ኤርትራ እውን ዝነበረ ናብቲ ሲቪላዊ ሕብረተሰብ ወይ ግንባር ዝበሃል ሕብረተሰብ እንታይ ኣተሓሓዛ ነይርዎ ካብቲ ንሶም ዝደልይዎ ነገር ክወፅእ ከሎስ እንታይ ኣተሓሓዛ ነይርዎም እንተይልካ ምሻሎ እቶም ዝነበሩ ይዕልልሉ ሎሚ ትርፍ ዝበለ ኣተሓሓዛ ምንባሩ ይብግር ሕጂስ ተጋልቲ መፅኦም ገለ ርእይቶ ክትብል ከለካ ኣበይ ዝነበርካ ኢኻ ዝብሉካ እንተኮይኖም ድሕሪ ኣገላ ከይትሰብዐካ እውን ስለዝበለ ዋላቶም ርድኢ ዝነበሮም እውን ፈሪሖም ክብሉ ክኢሎም ማለት እዩ እዚኣ ከዓ እንዳሰዓረረት ናብዚ መሰልና ከም ዝናሓድር ተገሊልና ከም ዝነብር ኮይንና ማለት እዩ ኣይዶኖ ምናልባት ቅድም ከይህሉ ፅቡቅ ኣለካ ፅቡቅቲ ነጥቢ ኢኻ ልዒልካ ብዙሕ ግዜ ክትለዓል ዘለዋ ነጥቢ ምክንያቱ ኣበይ ነርካ ኢኻ ማለተይሲ ኣብ ተቃላሳይ እንድሕር ክኸውን ደልዩ ሰብ ተቃላሳይ ክኸውን ኣለዎ ሓረስታይ ክኸውን እንድሕር ደልዩ ሓረስታይ ክኸውን ኣለዎ ምክንያቱ ሓረስታይ እውን ሓሪሱ ድሕሪ ነብሱ ነቲ ሃገር ነቲ ሕብረተሰቡ እዩ ዝኸውን እዚ ዓባይ ነጥቢ ኣብ ሕብረተሰብና ዓብይ ሃጓፍ ዘለና እውን ወላ እውን እቲ ህዝቢ ባዕሉ እቲ ሲቪል ህዝቢ እሱ ዳኣ ተጋዳላይ እንዲ እሱ ዳኣ ከምዚ እንዲ እሱ ዳኣ ከምዚ እንዲ እንዳበልካ ወላ ኣብ መንጎቲ ዋርሳይ ተጋዳላይ ዝብል ፍሊ ዝመፀውን ዓብ መስለና ናይ ውልቀይ ርእይቶ እዩ እዚ ተስፋ ገብር ብሕጂ ዓብይ መድረክ ከፊትና ብዛዕባኡ ክንዘራረብ ኩሉ ሰብ ዝደልዮ ክኸውን ኣለዎ ሎም ምምፃእ ድሕሪ 2 ዓመት ምምፃእ ኣብ ዝተረድኦ ሰብ ኣብ ዝተረድኦ ክኸውን ኣብ ዝደልዮ ክህሉ ኣብ ዝደልዮ መድረክ ክህሉ ኣለዎ ሓረስታይ ክኸውን ተደልዩ ሓረስታይ ክኸውን ኣለዎ ነጋዳይ ክኸውን ግድን ኣይኮነን ኤርትራዊ ተጋዳላይ ወይ ወታደር ክኸውን ዘለዎ ንምባል ፅብቕቲ ነጥቢ እያ ቴንኪዩ ኢላ ኣባ ግን ኣብታ ናይ ንሸይ ታናይ ሳምሶን ዝበለ ሕጂ ናገርመን ሓፂር ግዜ ወሲድሎም ናይ ኤርትራ 3 ዓመት ወሲድሉ ስትሬንጅሊ ኣብ ዝቐረባ ግዜ ዶክተር በረኸት ኣብ ዝበሎ ግዜ 3 ዓመት ምውሳዱ ኢሳያስ ዶንጊኹም ካብ ዝብልና ይብል ኢሉ ዶክተር በረኸት ባዕሉ ዶንጊኹም እንታይ ኣብ ግዜ ወሲድኩም ዳ ማለት ይብሎም ነይሩ ማለት ከምዚ ግዜ ይኮነን ዝውስነሎም ነይሩ ከም ርእይቶ ግን ኢሳያስ ክቕልጥፍ ይደልዮ ይብል ሕጂ ግሪንቢጥ ንባዕላ ክውዳእ ተቐምሽቲ ቋምሲ ቀልጢፉ ክውዳእ ይደልዮ ነይሩ ኣብ መወዳእቱ ግን ክትግበር ኣይደልዮን ንባዕላ እዚኣሲ ዓባይ ግን ነገር እያ ንባዕላ እቲ ግዜ ምውሳድ ግን ዝተፈላለየ ሃገራት ቁማውን ክስቷ ዝተፈላለየ ምስካይደን ዝተፈላለየ ንውሓት ይወስደለን እዩ ባዕላ ንበይና ሳስ ከም ስክፍታይ ትረአይና ኣብ ውሽጢ ግን ንምንታይ እንታይ ኮይኑ ግን ክሕሰበሉ ዝኽእል ካብ ምድንጓይ ግን ኢሳያስ ይህዎ ከሎ እዩ ዶክተር በረኻ ዝጠቅስ ቀልጢፉ ክውዳእ ይህዎ ከም ዝነበረ ከምኡ ተሃቡ ይኽሉ ከበቅዐ መወዳእታ ግን ጠሪዝዎ ኣፀጊዕዎ ከፊ ስትሬንጅ ነገር ትኾነካ ግሪንቢጥ ትኾነካ ኣብኣ ከለካ ይእል ሕጂ እሱ ከምዚ ሳምሶም ናቱ ምክንያት ይብና ፀኒሑን እቲ ልዕልና ሕጊ ዘይምትግባሩ ኣብኣ ከለካ ግን እንታይ ክሓተካ ምደለኹ ንዓኻ እዚ እቲ ኣብ ናይ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ኢሳያስ ማለት እዩ እቲ ስክህቦ ፀንሐ ምክንያት ብስም ኩናት ምስ ኢትዮጵያ ዘሎ ኩነታት ወይ ብእገዳ ብገለ ብዝተፈላለየ ማለት ከም ኩላትና ንፈልጦ ልክዕ ከም ደርፊ ቁልዕነትና ኢና ንፈልጦት ምክንያታት ናይቲ ስርዓት ማለት እዩ እዚ እሱ ሕጂ ምክንያታዊ ድዩ ቅዋም ንኸይተግብር ምክንያታዊ ድዩ ኣብዚኣ ናይ ኩላትኩም ርእይቶ ክሰምዕ ምደለኹ ዩኤል ባእኻ ክጅምር ሕፅር ኣቢልኩም ርእይቶታትኩም ክትቡኒ እዚ ኣኽብረ እዚ ሶሪ እንተ ተኻኢላ ግን ምዛ ስለምንታይ ኢሳያስ
تقوام سجى حاجة أي تجبرون تبلك من أبقى محلافنا حدا مسرتاوي نجار على الكي نزوم من ساعات حكيت يوم بويا خان سوي لك سمع زنيحة ناتتي بحلس كاب زبان حقي ناب زبان سوات كاب تمثل كازي مفلات كن بمثل كام خاصي بجبر اللي جبر الكا ويجبوا بمهاب هيوت كام مسلات ناب أريتو خب مفوتو هو عباي نجار سلزو خونة تتفقيت كليك النزاع سلمتاي كوا ما يتكبراني إساس go ahead دكتور يا قتل دحين قرب ملاقب وخبر الله سلز لي خصي منياتو أنا نعاهم كزاربكم كلهو زي قرب عد ما خابكم أبي بال تيد زاربكم زلهو منياتو جزيكم يو نسخنكم مرهنا زمن سيزي نزه هاجر زي آخر كبان زمن سيزي دما أبت دحر حج خميجي روح مرحاي والإرترا أبزي بلا زرار بس انت عد يقول له سرت ناي مورال انتايو تمكروخ انتايو زبلسي زي زرعكايو اي تفرني خا انا دما ازينا إرترا دما أزيا تبديلا نعاخاتكم زندحر خوينا مهيراتكم نعاهم استوهب حدقي أتلو من آمنت ود 10 عمد بس أنحي صوراه تمسك كلاس لو مسود 30 شمنتن عمد ود 30 شمنتن عمد بمزحته معاكني قلعون وليدلو أبويو إذا سبزس زورسو نجر كاب إرترا أبز تمكرو بوليتيكاون هاجراون كابتا بخري إرترا نمجمع رجزي هاجر زخونت كاب أزورسو نجر تليوس صقم من حرقات إموكاس تخفل ويك أكبر اللي يكبر الكالكا نفس خاطر واسع حدا كم زبلا كم يجر كان ود خبدة الزاربو تاي ود خبدة خم أنا يفل إني عملا خيا خبدون نحرقهم خوين يسرحوا ويك أخم يجر كاب أبي سياس تخيل إذا مرجميو إذا به هجي كان اعتقاكم علىنا إذا كنا بهلي إرترا إذا كنا نحنا إنفاكت خمان أبوتاتنا خابتي زاربو نجر سنمنتاي ناني إثيوبيا ناس إجنايا إلهم كزاربو خلوص أبو الدماريام ندي سابا ويكن إثيوبيا بس يحمس مسس نزيهم ستروف دخ مرحو خاصي كت مرحوم كمان أي دليلو تزاربي بهالي لو ده يبولون زجيروان وابصحوا فيام بكون كم بيهل جنيز الرب جتي قرب كل حزب خبوري وابزز اللو نع حزبي جن كم قراربان تاي كم بمدليه خابزانا أبي ولد أبو الدماريام زبلوا نحناسي بسرار عنان بجبابنان بمورال حقنان سي تفلينا إنا خابزي نحنا ريبابليكاويانينا نصوم نجوساوياني زبان حق نبل نصوم زبان دجازمات كستوي كزبان نجوس كستوي يقولوا إذن خبليلو إذا خايت حقنا نحنا لاش متحتون كبسون مجمريا بعلتنا بحزبن هايمانوت قديفكم ومحبراو قامما حزب ساحلني حزب خبسان حدا يوم بوقلو يخاو حليف كخصعدو بسودان بور سودان كمان زلو إذا حزب زي حدا بهلي ننوح جزيز سنحي بهل اللو بهرو دمان تايو أبي إرترا باي سمعنيهم نقوس يبلنا سرعة سلا زي نبرنا يكوننا بعد دبر بزين تمال تفرق يكوننا بعد دبر سينا بعد زون كلن كنا يفلتنا زنبرا مال تفترة يكوننا بعد دباروا بعد عزجا هزجا لو متفترة نجرا يكونن نحنا أنا انتهوا مع بالز نبرنا زبينا نجستات جنايات رنا سلمنتاي عد حوات سلزخونا عد حق سلزخونا كم زايو إل دبلا عن كلميون سجدي لواز نبرة زبان ينا نبل زبان سوء زبال وتم سمواتنا نيا ما بقى جزانا له حريرنا له مالنا بشموم دق وما عبينا لنا ناتنا يوم ناي قد لي يكونون جن متكاتها ناي حقا يكونون زبان سوء زبال كم نورخو سدا له ده حجي زبان يد اليوم نيسوم انت حق يوم يتمبر كم متكاسي كم متكاتها حق خون يكونون تسويهم حق اختخل يوم تسويهم زبان سوء آيد اللي هجي انتهيت أنا بتمسك اللامبا حزبي إرترا كابت خلق حزبي إثيوبيا خون زفوليون تايو ريبابليكاويانينا نحنا نقص عينات الرنينا عد حواتنا نفسه كف عد حواتيا حدا عليتها مالتها يكون كنا حدا عد خمان بزحت عليتها تنبرين دين أحواتي مزخونو حدا ما نوابرو اللو حدا حزاءت اللو حدا ما يالو مدستيلو
ግራውቶም ኣለዎም ተማቂሎም ዝነብሩሉ ነዝም በኣር ብኸመይ ጌርና ነመሓድሮ ኣብ ዝብሉ ሰባት የውፅኡ ካብ መንጎኦም ባዕሎም ካብ መንጎኦም ዘውፅዎ ምርሓና በል ንስኻ ትልብም ዝብሎ እዚ ሽሙ ኣሕዋት እዚ ከም መራሒ ኮይኑ ከም ወኪል ኮይኑ ኣይግበሮም ወይ ከዓ ዝኸመቦ መንበር ኮይኑ እንዳይለዮም መንበር ነባሮ ዝበሃሉ ኣለዉ ንሕና እንታይ ኢና ንበሃል ብዲሞክራሲያዊ ኣሰራርዓ ዳይሬክት ዲሞክራሲ ይበሃል ኩሉ ዜጋ ዝሳተፈሉ ዲሞክራሲ እዩ ሕጂ ባይቶ ክንብል ከለና ባይታ ዓዲ ኩሉ ኣባል ዓዲ ይሳተፍ ብምሉእ እዩ ፅውዕ ንኩሉ ሰብ ክፉት እዩ ኣብ ፓርላማ ከጥራይ ትኸዶ ብኡ ከዓይንኻ እዚ ሪፕሬዘንታቲቭ ዲሞክራሲ ንብሎ ሕጂ ኤርትራ ብዳይሬክት ዲሞክራሲ ብባይቶ ዓዲ ሽሙ ኣሕዋት ከዓ ይኣልያ ኣብ ዓድና ስልጣን ካበይ መፅእ ሓሙሽተ መዓቀኒ ናይ ዲሞክራሲያዊ ስልጣን ኣለዋ ኣብ ሙሉእ ዓለም ዝጥቀሳ زي بحالا مسلوكم وزر حادة نزخون يهون سب ديمقراطي دي أي ديمقراطي اللي كان خد حتى ويكا حجاو عددي وي حجاو النفتو حجاو عددي وي حتى قدام ما يحطوا وزر حادة نزخون يهون سب سلطان زلون تايلك حتى تويبل انت عين سلطان لك وزر خلته كابي رخيبك وزر سلسته نرب حمن توعلو وزر ربعته حتى تنت كان منيو وزر حمشته بخم حرزي دليناتا نزن حمش تزين بجوب كملش ذيك السب ديمقراطياوي يكونن حقاوي يكونن راديو إيرنا نازا دمت إيرتراويان راديو إيرنا نازا دمت إيرتراويان هو فرديك الله دكتور تسفى ديمقراطيا خمسة يكون فلوت إيو كله مالتيسي شروط فلتو عينة قصايو ግን እቲ ተንተንካዮ ትዘርዘርካዮን ኣዝዩ ብሉፅ ስእሊ እዩ ምክንያቱ ኔርና እዩ ወላ ማለት ኣብ ዓድታት ትርኢ ከለኻ ኣብ ገጠራት ሲ ኣሎ እዩ ብልምዲ ዝፀንሖ ማለት እዩ ኣብቲ ኦፊሻል ዝኾነ ኣብቲ መንግስታዊ ትካላት እዩ እቲ ክንብሎ ፀናሕና ወይ ከዓ ነቲ መንእሰይ ወለዶ ከዓ መብዛሕትኡ ግዜ ኣብቲ ናይ መንግስታዊ ትካላት ስለ ዝሰርሕ ኩሉ ሰብ ናይ መንግስቲ ስለ ዝኾነ ብኤርትራ ናይ ውልቁ ህይወት ስለ ዘይብሉ ነዚ መንእሰይ ዳሜጅ ገይርዎ ኣሎ ማለት እዩ ኣብ ሕጊ ዘለዎ ኣረዳድኣ ታጠንቂ ከምፃል ክኽቤር ታጠንቂ ከምፃል ክሲ ንዓይ ክላግበር ንውሕል ክኾን ታጠንቂ ከምፃል ስለንታይ መስለኪ ሕጂ እምበኣር እዚ ኣብ ኣስከሲርና እያ ሕጂ ብንፅሩ ኩሉኻትኩም ትሰምዕዎ ገድሊ መፅኡ እዚ ገድሊ እዚ ከም መድሕን ኮይኑ እንድሕር ወፅኡ ኣብ ኤርትራ እዚ መድሕን እዚ ግን ክንድት دجاجف كسارة أشكيمنا أباهم دم يرلخو أب معر أب أوروبا مسيء كان دحري حق بيت فردن زير ده أكاخوين أبيد إن رسم بار كل تنت بتاعتها الله زجاج لزخم الراح كله نحنا دعينا ويحوا دعينا ناي هزبيلنا نتمتوزنا برنامبر وشتو نتاسلت أن والحتو سلطان زمز أكو خابتا مستيراوي سلفيو يدبهال كل تجدا لا يلخيد نيرو بوشت قلنا زخول تزورو زنبرت مستيراوي سلف فتيروي كمي جراخته تكبروز نجرزي حلاوة صورة دبحال تفتيرو هجزسي بزعبا موتن حياتن ناي سبات زوتي مستيراوي بمستيرسي نسخات قادل الله خلكات خيد الله ويحرس الله خطب الله بمستير جنت أكيبهم قتل الله بلها قتل إزي أبزق وان زينا خسيرنا نزل سلزقيد كأيو الديمقراطية ومسرح زي تدليه سلزي أبتبه لنا إذا بهالزي زي ناي صوراوي values ወይ kana ሰውራው خبرታት ዝበሃል ነዚ ተቃልል እንተኮይኑ ህዝብና ንሕና ብምስጢር ኣይንፈርድኒና ብዘይ ሕጊ ኣይንኸይድኒና ንወዲ ሰብ ከዓ ብዘይ ግቡእ ኣይንቐፅዕኒና ሕጊ ጥራይ ዝቐፅዓና ባህልና እዚኣ ካብ ሰውራ ዝተወርሰት ብምስጢር ምስራሕ ብዘይ ተሓታትነት ዘይብሉ ስልጣን ኣብ ኢድካ ገቢትካ ብኡ ጌርካ ሰባት መቕፅዕ ሳዕቤን ናታ እዚ ሕጂ ንስናዓኻትኩም ዝጎዳእኩም ብጉቦን بقبرلين قبرل كان زخيديو بحلنا أيقونن زمان موسبو زي حنسب سوري دكتور تسفى نبتع انتي ترايك من العلا دليو سامسون تغيسون يرو بحرياوي كمي عينة كالس خمز نبرة نب كمز عينة ديكتاتورشيب ون اسعب كهون خيلي مالتي زورسنا بحل زي كونسي تو قوم عينة كالسي نخمز عينة صعبين كم بهرياوي ويكان لعل عد لعل chance لهم على تيو خد نخجاتن in fact زخونة سرعي كوحجي تقام دلهم على تيو سلاز من الباش نخمو ردعنا ون بحفشوا
መስለና እሱ ናይ ጾራ ዝነበረ ባህልን ናብቲ ንቡር ሰላማውን ዲሞክራሲያውን መስርሕ ክህሉ ዘሎ ኣሰራርሓን በይኑ ዝርአይ ይመስለኒ ወላብቲ ናትና ወለዶ እዎ እቲ 00 እቲ ነይሩ እቲ ሕጅም ጽዎ ዘሎ ሕጅም ጽዎ ዘሎ ጠንቅ እንዲዩ ኩሉ ዘዛርበና ዘሎ ማለት ውጽኢቱ እንዲ ሕጅ ዘዛርበና ዘሎ ኣብ ባይቶን መንግስትን ፈሊና ብዘይንፈልጠሉ ኣነ ብውልቀይ ማለት እዩ ኣብዛ ዓዲ ምስ መጻኺ ብዛዕባ ባይቶ ገለ ፈሊጠ ዝፈልጦ ነገር ኣይነበረንን ቀሊል ኣይኮነን እቲ ኩላትኩም ገሊጽኩም ኣለኹም እቲ ኣስዒብዎ ዘሎ ብቲ ሕብረተሰብና ብፍላይ ኣብቲ መንእሰይ ወለዶ እቲ ጠንቅ እውን ዶክተር ተስፋ ብደቂቕ ክገልጸልና ጸኒሑ መሊሰ ኣዘይ መስግነኩም ነሰፊሕ እላልኩም ናብ ዩኤል ይኽምለስ ኣይረሳዕክዋ ነታ ክምልሳ ተቐሪባ ጸንሐት እቲ ጠንቂ ክበሃል ጸንሐ ተገሊጻ ነይራ ዓንቶ እውን ገሊጻ ነይረ እቲ መንግስቲ ማለት እዩ መንግስቲ ክንብለቱ ኮይና ተባዕድና ዘሎ ስርዓት ብሰበብ ኩናትን ወረ ኩናትን እዩ ነቲ ተግባራዊነት ናይ ሕጊ ቀቲልዎ ጸኒሑ ወይ ቀቲልዎ ዘሎ እዚ ሲ ምኽኑይ ድዩ ኣብ ውሽጢ ዓዲ ንዝጸድቕ ሕጊ ወይ ኣብ ውሽጢ ዓዲ ንዝትግበር ንህዝቢ ንዘገልግል ሕጊ ንምትግባር ሲ እቲ እሱ ምስ ካልኦት ሃገራት ወይ ምስ ጎረባብቲ ሃገራት ዘለውዎ ናይ ዲፕሎማሲ ጸገም ምኽንያት ድዩ የቕኒለይ ተሓጻር መልሲ ብፍጹም ኣይኮነን ትብል እያ ዘላ ንዑ ክገልጸ እንተኾይነ ምናልባት ሕጂ እውን ናብታ ቋም ክኸይድ እሞ ካብ ቃለይ ዝጥቀም በኣ ክጅምር አንቀጽ 27 ህጹጽ ናይ ተቋም ማለት እዩ እንታይ ዝብል ገለ ካብተን ንስ አንቀጻት ካብ ከንብብ ድሕነት ሃገር ባይ ዘ ወይ ቅድምና ኣብኣምኻደይ ስግኣት ነይሩና ዲንቴልካ የስ ነይሩና እዩ ሃገርካ ኩሉ ግዜ ይውሓድ ይንኣስ ይዕበይ ኩሉ ግዜ ስግኣት ኣለዋ ተፈላለየ ስግኣት ናይ ተፈጥሮ ክኸውን ንኽእል ሰብ ሰርሖ ክኸውን ንኽእል ኩናት ክኽእል ክህልዋ እዩ ኣለዋ እዩ ሕጂ ስግኣት መናት መላጊስዎ ናቱ ዝኸኣለ እዩ ንኣብነት ኩናት ምስ ኢትዮጵያ ብኸመይ ተበጊሱ ክእለ ክእሎ ነይሩ ካልእ ኣርእስቲ እዩ ኩናት ምስ ተበገሰ ግን ኤርትራ ስግኣት ኣለዋ ኦኬ ሕጋውነት ናኸይ ሕጂ አንቀጽ 27 ህጹጽ ኩነታት ይብል ንኡስ አንቀጽ 1 ድሕነት ሃገር ጸጥታን ርግኣትን መናትን ብወራርን ብሓፈሻዊ ህውከትን ኣብ ሓደጋ ምስ ዝኣቱ ወይ ኣብ እዋን ባህርያዊ ሓደጋ ፕሬዚደንት ኣብ ወግዓዊ ጋዜጣ ኣብ መላእ ኤርትራ ወይ ህጹጽ ኩነት ከም ዘሎ ክእውጅ ይኽእል ትብል ንኡስ አንቀጽ 2 እንታይ እያ ትብል ሕጂ ፕሬዚደንት ክእውጅ ይኽእል ኢላ ኣላ ኣብታ ትሕቲኣ ዘላ ካልእ አንቀጽ እንታይ እያ ትብል እውጃ ከም ዘይክእል ንምንጻርያ እታ ኣብ ትሕቲ ናይዚ አንቀጽ እዚ ንኡስ አንቀጽ 1 ዝእወጅ ኣዋጅ ዝወፅእ ኣዋጅ ብሃገራዊ ባይቶ ብቂ ናይ ኩሎም ኣባላቱ ከይጸደቐ ኣይረግእን ስለዚ ሃገራዊ ባይቶ ኣብ ኣኼባ ምስ ዝህሉ ኣብ ውሽጢ 2 መዓልቲ እንተዘይኮይኑ ድማ ኣብ ውሽጢ 30 ንህጹጽ ኣኼባ ተጸዊዑ ከጽድቆ ኣለዎ ይብል እዚ እንታይ ማለት እዩ ቀዳማይ እቲ ህጹጽ ኣዋጅ ከውፅእ ተኾይኑ ኮይኑ ክውድቕ ከም ዘይክእል ባይቶ ከጽድቆ ከም ዘለዎ እዩ ካልኣይ ከዓ ብኢደ ወነንካ ኣዋጅ ከይገበርካ ኣብ ሃገር ህጹጽ ኩነታት ኣካይዳ ክትከይድ ከም ዘይፈቅድ ማለት እዩ ግን ኣብ ሓደጋ ከላኻ ትቕዋም ዋላ ኣብ ሓደጋ ተሃሉ እምበር ወላ ሓደ ክትገብሩ ይብልኩምን ከምቲ ኖርማል መሲልኩም ኪዱ ከም ዘይብል ትቕዋም ምክንያቱ ቅዋም ንሓድሕነት አንኮላይ ክሕሉ ዝቆመ ቅዋም እዩ ስለዚ ይፈቅድ እዩ ክፈቅድ ተኾይኑ ግን ብሓደ ሰብ ወይ ብውሑዳት ሰባት ዘይኮነ በቶም ወኪል ህዝቢ ዝከተምሉ እንታይ ዓይነት ሓደጋ እዩ ዘለዋ ብኡ ንዕኡ ብዝማጣጠን መንገድኻ እንታይ ዓይነት ታስ ሃገር ስጉምቲ ክትወስድ ኣለዋ ሃገራዊ ኣገልግሎት ዕስር ኣብ በረኻ ኣለዉ ሓደ ሰብ ክነግረኒ ዝኽእል እንተሎ በየናይ ኣዋጅም 20 ዓመት ንሃገር ከገልግሉ ተደልዮም ኣድላይ እንተኾይኑ ተሰቢዓ በቲ ሃገራዊ በቲ ውክልና ህዝቢ ዝወከሎ ባይቶ ኣድላይ እንተኾይኑ ህዝባ ሓደጋ ክስሉ ዘሎ ኣብ ሃገር ዝያዳ ተወፋይነት ዘትያ ክተውፅእ ትኽእል ሓንቲ ሃገር ወይ እውን ናይ ምንቅስቓስ ድርትነት ኣሎ ኣብ ሃገርና ንኣብነት መንቀሳቐሲ ዝበሃል ነገር ኣሎ ምሽ ኩላትና ንፈልጦ መንቀሳቐሲ ተንብቦ ንኽእል ኤርትራዊ ኣብ ውሽጢ ሃገሩ ኣብ ሙሉእ ኤርትራ ብናጽነት ይንቀሳቐስ ዝብል አንቀጽ ኣሎ ነዚ ክድርቶ ትኽእል ኢኻ ሓደጋ ብዝህልወሉ ክድርቶ ግን ከም ብኣዋጅ ክጸድቕ ክኽእል ኣለዎ ንነፍስ ወከፍ መንግስቲ ኣብ ዝሓለፈ ብሰንኪ ኩናት ምስ ወያነ ብሰንኪ ናይ ደጋ ሓይልታት ተጻውኦ ተባሂሉ ስርዓት ዝወስዶ ኣዋጅ ወፂሉ ዶ ተዘቲሉ ዶ ብከም ዝጸዲቑ ዶ ዝብለን እንተ መረጋገፂ ዘምጽለይ ተሎ ክቕበል ድልዌ ኣይኮነን ግን
እንታይ እዩ ዝፈጥር ኣነ ንኣብነት መራሒ ሃገር ተኮይነ ተተስእ ብዘይ ኣዋጅ ብዘይ ባይቶ ከየፅደቐለይ እንተዝገብሮ ኮይነ ስለኒ እየ ክኸይድ ማለት እዩ ንዓይ ብዝጠመን ንዓይ ብዝኸይድ ንኽኸይደ ከምኡ ኸይደ ከዓ ርኢናዮ ኣብ ምንታይ ኣብፅሒና ማለት እዩ ስለዚ ብፍፁም ምክንያታዊ ኣይኮነን ብእዋን መንገዲ ክወጅ ከም ዝኽእል ተቃዋሙ ኣስፊርዎ ኣሎ إذاعة إيرنا الدولية صوت أريتري مستقل راديو إيرنا ناصع دمص إرتراويان